اهم خبر آهي اوهان سان شيئر ڪنداسين Peoples Party chairman Bilawal Bhutto Zardari جي ڳڙهي ياسين ۾ ڪوٽ دراني آمد اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي بلاول ڀٽو زرداري جي آغا سراج دراني جي لاڏاڻي تي سندس پٽ آغا شهباز دراني سان تعزيت آغا سراج دراني آمريتي دور ۾ سختيون برداشت ڪيون پر ڀٽو ازم جي نظريي سان سلهاڙيل رهيو اپڊيٽ ڪنداسين اهم خبر آهي ڏهاڪن تي ٻڌل آغا سراج دراني جي سياسي ۽ عوامي خدمتن کي وساري نٿو سگهجي. اهم خبر آهي هڪ ڀيرو ٻيهر اوهان سان شيئر ڪنداسين Peoples Party chairman Bilawal Bhutto Zardari جي ڳڙهي ياسين ۾ ڪوٽ دراني آمد. بلاول ڀٽو زرداري جي آغا سراج دراني جي لاڏاڻي تي سندس پٽ آغا شهباز دراني سان تعزيت. آغا سراج دراني آمريتي دور ۾ سختيون برداشت ڪيون پر ڀٽو ازم جي نظريي سان سلهاڙيل رهيو آهي. ڏهاڪن تي ٻڌل آغا سراج دراني جي سياسي ۽ عوامي خدمتن کي وساري نٿو سگهجي. هڪ ڀيرو ٻيهر اوهان سان اهم خبر شيئر ڪنداسين. Peoples Party chairman Bilawal Bhutto Zardari جي ڳڙهي ياسين ۾ ڪوٽ دراني آمد. بلاول ڀٽو زرداري جي آغا سراج دراني جي لاڏاڻي تي سندس پٽ آغا شهباز دراني سان تعزيت ڪئي وئي.